نوک تریں حالیں کہ دنیا ءِ تہا پاکستان شکر ءِ نادراہی ءَ چہ سیمی نمبر انت۔ بزاں کہ پاکستان ءِ تہا شکر ءِ نادراہی مردمانی کساس ہمینچو باز انت کہ شکر ءِ نادراہی ءَ پاکستان سیمی نمبر ءَ اتکگ۔ زانگ بہ بیت کہ اولی نمبر ءَ چین انت ءُ دومی نمبر ءَ انڈیا انت۔ بلے چوش کہ چائنا ءُ انڈیا ءِ آبادی ءِ حساب ءَ پاکستان ءِ آبادی سکا کم انت، بلے شکر ءِ نادراہی ءَ پاکستان گوں آہاں یکے ردا گون انت گوں۔ زانگ بہ بیت کہ شکر ءِ نادراہی انسان ءِ واستہ سکا ہترناک انت۔ چہ اے نادراہی ءِ آماچیں مردمانی دل ءُ گردہ ہم اثر کننت ءُ ہراب بنت۔ ءُ پاریز نہ کنگ ءَ چہ مردم ءِ پادانی سرا زخم کیت ءُ ہمے زخم زوت وش ہم نہ بنت۔ گوستگیں روچ ءَ ورلڈ فارماسسٹ ڈے ءِ جم داشتگیں مراگش ءَ چیئرمین ڈائبٹیز سینٹر اسلام آباد ڈاکٹر ارشد حمید ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ انت ءُ گوشتگ کہ شکر ءِ نادراہیں مردم چرپیں ءُ سوچکیں ورگ ءَ چہ پہریز بکن انت ءُ سنت ءِ حساب ءَ گژن گیپت ءُ نوں ورگ بورنت، دانکہ شکر ءِ نادراہیں مردم زوت گہتر بہ بنت۔ وش نیوز، اسلام آباد۔